حرف الألف وحرف الباء. درسنا حرف الألف وحرف الباء. وہ افعال جو الف سے شروع ہوتے ہیں ہم نے پڑھ لیے ہیں. وکذالک الافعال التي تبدأ وتشرع بحرف الباء. وقلت لكم تكونون الجمل کہ آپ سب جملے بنائیں گے. وتكتبون الحوار اور حوارات لکھیں گے. فأرجو من المشاركين أنهم قد كتبوا وقد أكملوا هذا الواجب وأرسلوه في المجموعة. بارك الله فيكم جميعا، ونسأل الله لنا التوفیق لتعلم المزید کہ ہم زیادہ سے زیادہ سیکھیں. فامامنا امامنا ہمارے سامنے افعال شہیرۃ، افعال شہیرہ مشہور افعال ہیں. التی نحتاج الیہا جس کے ہم محتاج ہیں، جو ہماری ضرورت ہے. نحتاج الیہا یومیا. فنبدأ نبدأ علی اسم اللہ سبحانہ وتعالی، اللہ کے نام سے شروع کرتے ہیں. من حرف التاء. انا اقرأ هذه الصفحة، یہ صفحہ میں پڑھ لیتا ہوں. انا اقرأ، میں پڑھ لیتا ہوں. ثم انشاءاللہ انتم تقرؤون الصفحات الآتیہ، جو آگے صفحات آ رہے ہیں وہ آپ لوگ پڑھنا انشاءاللہ. بالترتیب و بالتناوب او بالنوبہ. بالنوبہ باری باری، بالتناوب باری باری. تو یہ والی باتیں لکھ لیا کریں جو میں آپ کو بولنے میں بتا دیتا ہوں. بالتناوب، تناوب کہتے ہیں باری باری کو، ٹھیک ہے. تناوبا یتناوب. انتم تقرؤون بالتناوب او نوبة بعد نوبة، باری باری. طيب، الفعل الأول تب يتب. أنتم درستم في القرآن تبت يدا أبي لهب وتب. تبت، ٹھیک ہے. چونکہ ید مؤنث ہے، ید ید کہتے ہیں ہاتھ کو. تبت ہلاک ہو گیا. یدا ابی لہب و تب، ٹھیک ہے. تو اس لیے وہاں پہ صیغۃ المؤنث کا استعمال ہوا ہے. تب یتب ہلاک ہونا. تب الکافر، کافر ہلاک ہوا. لاشراکہ، کیونکہ لام جو ہے لام حرف علت ہے. اور پچھلے سبق میں ایک معلمہ نے یہ کہا کہ کچھ ایسے جو افعال کے ساتھ صلت الفعل لگتے ہیں وہ پڑھ لینے چاہیے، اور ادوات الربط بھی. تو کم از کم یہ جو صلت الفعل ہے، ہر فعل کے لیے خاص حرف ہوتا ہے، ورنہ معنی چینج ہوتا ہے، بدل جاتا ہے. تو یہاں پہ دیکھیں تب الکافر، کافر ہلاک ہوا. لماذا، وجہ کیا تھی، سبب علت بتائیں. تو علت کیا ہے، لاشراکی ہی، لام لام العلہ. لاشراکی، کیونکہ وہ شرک کرتا ہے باللہ، اللہ تعالیٰ کے ساتھ کسی کو شریک ٹھہراتا ہے. فلذلك نقول تب الکافر. تب الذین، وہ لوگ ہلاک ہوئے. لا یؤمنون، جو ایمان نہیں لاتے. باللہ تعالی. طيب، تعب یتعب، تھکنا. اور اس سے ہوتا ہے تعبان. تعبان کہتے ہیں آ، تھکے ہوئے بندے کو، جو تھکا ہوا ہو، ٹھیک ہے. تعبان. جوعان، بھوکے کو کہتے ہیں جو بھوکا ہو، ٹھیک ہے. تعبان تھکا ہوا، جوعان بھوکا. اور عطشان، عطشان عطشا یعطشو. عطش یعطشو ایک فعل ہے نا، جس طرح جاع یجوع، جاع یجوع ایک فعل ہے. تعب یتعب فعل ہے. ومنه تعبان وجاع یجوع ومنه جوعان. عطش یعطش ومنه عطشان، پیاسا، ٹھیک ہے. فنقول تعب يتعب. تعب اللاعب، أو تعب اللاعب. هل درسنا هذا؟ نحن درسنا أظنه، یہ تو ہم نے پڑھا تھا. طيب لا بس. تعب اللاعب، لاعب کھلاڑی تھک گیا. لکثرت ما زاولها من التدریبات. طيب، تعس يتعس. تعس بد نصیب ہونا، منحوس ہونا. عبد الدرہم والدینار، جو درہم اور دینار کے پیچھے بھاگتا ہے. یتعس الرجل الحریص، حریص کہتے ہیں لالچی اور حرص والے آدمی کو. والطماع، طمع کرنے والا، جو دنیا میں، دنیا سے طمع کرنا یا دنیا میں لالچ کرنا. تاب یتوب، توبہ کرنا، اس پہ ہم نے بات کی تھی. تاب العاصی من اللہ من عصیانہ، تو اپنی اپنے گناہوں سے توبہ کرنا. فتاب اللہ علیہ، تو اللہ اس کی توبہ قبول کرتے ہیں. جب ہم قبولیت کے معنی میں آ، تابہ کو ہمیں چاہیے کہ قبولیت کے معنی میں ہو، تو اس وجہ سے یہ، تو اس وجہ سے ہم اس کو اعلیٰ کے ساتھ استعمال کریں گے.
طيب بارك الله فيكم. العدد وصل إلى 26. 26 احباب شریک ہوئے ہیں ابھی تک. فنرجو من المساعدین والمساعدات بالتذکیر فی المجموعہ کہ وہ گروپ میں بات چلائیں. طیب. تلا یتلو تلت طالب القرآن، طالب علم نے قرآن کو پڑھا، تلاوت کی، بصوت حسن، بہترین آواز کے ساتھ، ولحن جمیل اور اچھے آواز کے ساتھ. تاہ یتی ہو ہذا درسنا ومعناه بھٹکنا. طيب. تاه الجمل في الصحراء تاه الرجل في الأرض. هذا درسنا في الدرس الماضي كذلك لكن راجعنا مطلب ہم نے مراجعہ کیا، وتذاکرنا اور اس کا ہم نے تھوڑا سا مذاکرہ کیا. طيب. نعم. من سيدرس؟ من يدرس؟ من مستعد؟ أنا. طيب نقرأ صفحة صفحة، ایک ایک صفحہ پڑھیں. أنت اقرأ يا محمد. تصدق. لبيك. بسم الله الرحمن الرحيم. تم يتم مکمل ہونا. تم العمل في الشهر السابق. تلف يتلف برباد ہونا، ضائع ہونا. تلف الطعام أو تلف المكان أو تلف المتاع. تحسن يتحسن بہتر ہونا. تحسن المريض بعد العلاج في المستشفى. تحاور يتحاور بات چیت کرنا. تحاور رجلان في قضية فلسطين. تحاور الطلاب فيما بينهم بالعربية. تناقش يتناقش مناقشہ کرنا، جھگڑا کرنا. تناقش رجلان في موضوع مهم. من تصادق يتصادق باہم دوستی کرنا. تصادق رجلان قبل سنوات عديدة. تمرد يتمرد يتمرد سرکش ہونا، باغی ہونا. تمرد الرجل وخالف قانون الدولة. لا يتمرد الولد الصالح. من تمرد فله الخسران والوبال. تقرر يتقرر طے پانا، مقرر ہونا. تقرر هذا الرأي في المحكمة العليا بالأمس. تلحف يتلحف پشتانا، حسرت کرنا. تلحف السارق بعدما قبض عليه الشرطي. تجرأ يتجرأ دلیری دکھانا. تجرأ الجندي وأنقذ الطفل من الحريق. طيب أحسنت. نعم. طاهرة اقرأي أنت. بسم الله الرحمن الرحيم. تم مکمل ہونا، تم العمل فی الشهر السابق. تلف یتلف برباد ہونا. تلف الطعام او المکان او المتاع. تحسن یتحسن بہتر ہونا. تحسن المریض بعد العلاج فی المستشفى. تحاور یتحاور بات چیت کرنا. تحاور رجلان فی قضیة فلسطین. تحاور الطلاب فيما بينهم بالعربية. تناقش یتناقش مناقشہ کرنا.
تناقش رجلان في موضع مهم. تصادق يتصادقون، وہم دوستی کرنا. تصادق رجلان قبل سنوات عديدة. تمرد يتمرد، سرکش ہونا. تمرد الرجل وخالف قانون الدولة. لا يتمرد ولد الصالح. من تمرد فله الخسران والوبال. تقرر يتقرر، طے پانا. تقرر هذا الرأي في المحكمة العليا بالأمس. تلهف يتلهف، پچھتانا. تلهف السارق بعدما قبض عليه شرطي. قبض. عليه شرطي. تجرى يتجرأ، دلیری دکھانا. تجرأ الجندي وأنقذ الطفل من الحريق. يا أستاذ ما معنى تقرر هذا الرأي؟ تقرر يعني الترجمة موجودة، يعني ایک رائے جو ہے هذا اس پر الرأي اتفاق ہو جائے، ایک رائے پکی ہو گئی ہے. تقرر هذا الرأي، سب نے اس پر اتفاق کر لیا. فی المحکمة العلیا. نعم. هل هناك سؤال في هذا؟ هل نعرف معنى الحريق؟ ما معنى الحريق؟ النار. نعم، النار، الحريق. طيب. والخسران في المح والوبال، هذا معروف. الخسران والوبال، في خسارة اور المحكمة وبال. في المحكمة العليا أعلى محكمة. نعم، يعني هذا کورٹ، سٹی، وہ کورٹ بولتے ہیں اس کو، عدالت، هاي كورت. ہائی کورٹ. نعم، المحكمة العليا. طيب، الآن نقرأ الأفعال التي بعدها. نعم، محمد حسيب، اقرأ. بسم الله الرحمن الرحیم. تشجع يتشجع، ہمت کرنا، دلیر بننا. تشجع الطالب عندما سمع كلمة الخطيب. تجنب يتجنب، اجتناب کرنا. تجنب الطالب من التجوال في الأسواق. تشاجر يتشاجر، لڑائی کرنا. تشاجر شعبان فی سوق. تدخل يتدخل، مداخلت کرنا. تدخل الرجل في الخصومة دفاعا عن الصديق. تصالح يتصالح، مصالحت کرنا. تصالح رجلان بعد المخاصمة والمجادلة والمشاجرة. تابع يتابع، پیچھے چلتے رہنا. تابع البائع المشتری في دفع الدين، أو تابع البائع المشتری في استرداد الدين. تعرف يتعرف، شناخت کرنا. تعرف الرجل على رجل غريب في المدينة. أريد أن أتعرف إليك. تكلم يتكلم، بات کرنا. تكلم الرجل عن حياته التي عاشها في السعودية. تناول يتناول، لینا، استعمال کرنا. تناول الرجل العصا وقتل بها الحية. تبادل يتبادل، تبادلہ خیال کرنا. تبادل القوم الآراء فيما بينهم. تصفح يتصفح، ورگردانی کرنا. تصفح الرجل الكتاب كله ولم يعثر على الموضوع المطلوب. طيب يا أستاذ. أكملت هذه الصفحة. نعم جملہ آخر ورکردانی کی آدمی نے پوری کتاب کی، ولم یاسر، نہیں پایا اس نے موضوع مطلوب. ما معنی یاسر؟ نہیں، مطلع ہوا. فذلك أعثرنا، جس طرح کہ قرآن میں آتا ہے. آواز کٹ گئی تھی. قرآن سے کیا مثال دی تھی؟ آواز کٹ گئی تھی، مجھے آئی نہیں. یاسر کا بتا. وَكَذَلِكَ أَعْثَرْنَا، یہ سورہ کہف کے اندر.
کوئی ایک معلم یا معلمہ اس کو دوبارہ بسم الله الرحمن الرحیم. میں تشجع يتشجع همت کرنا، دلیر بننا. تشجع الطالب عندما سمع كلمة الخطيب. تجنب يتجنب اجتناب کرنا. تجنب الطالب من التجوال في الأسواق. تشاجر يتشاجر لڑائی کرنا. تشاجر شابان فی السوق. شابانی فی السوق، دو نوجوان. تدخل يتدخل مداخلت کرنا. تدخل الرجل في الخصومة دفاعا عن الصديق. تصالح يتصالح مصالحت کرنا. تصالح رجلان بعد المخاصمة والمجادلة والمشاجرة. تابع البائع المشتري في دفع الدين أو في استرداد الدين. تعرف يتعرف شناخت کرنا. تعرف الرجل على رجل غريب في المدينة. أريد أن أتعرف إليك. تكلم يتكلم بات کرنا. تكلم الرجل عن حياته التي عاشها في السعودية. تناول يتناول لینا استعمال کرنا. تناول الرجل العصا وقتل بها الحية. تبادل يتبادل تبادلہ خیال کرنا. تبادل القوم الآراء فيما بينهم. تصفح يتصفح ورق گردانی کرنا. تصفح الرجل الكتاب كله ولم يعثر على الموضوع المطلوب. طيب هل هناك سؤال؟ یہ جو افعال آپ کے سامنے ہیں، هل هناك کلمہ ما فہمتم؟ کوئی ایسا الكلمة کلمہ ہو جو ما معنی تجوال؟ التجوال. نعم. تجوال. التجوال معناه گھومنا پھرنا. تجول يتجول. طيب في الدرس السابق أنا أخبرت تجول يتجول. وفي الحديث أو في الدعاء كذلك اللهم بك أجول وبك أصول وبك أقاتل. أجول جال يجول، گشت کرنا. تجول يتجول، گھومنا پھرنا. طيب، نعم. وفي القرآن كلمة يوجد هذا يتجولون؟ لا، في القرآن موجود يمشون في الأسواق. يمشون في الأسواق موجود. يتجولون لا يوجد. جزاک اللہ خیر. طيب، نعم. استرداد الدین، قرض لوٹانا یا ادا کرنا. لا، استرداد. طلب. استرداد معناها الرجوع. طلب. آه، هناك إعطاء الدين وهناك رد الدين، هذا رد الدين. طيب، استرد يسترد، واپس لینا. طيب. ما معنى طيب، كلمة الخطيب؟ كلمة الخطيب أين هذا؟ اوپر پہلا خطیب کی بات یا خطیب الفوق کا فوق. طيب، نعم. عندما سمع كلمة الخطيب، بيان الخطيب، بيان كلمة، بيان. والمشاجرة؟ المشاجرة المجادلة. المشاجرة بين اثنين والمجادلة جھگڑا. شكرا. طيب، इसको نعم. نجمة، اقرأي. نجمة اقرأي أنت. يتقلب ini benda biche kapde طيب، ini هذا اچھا، مائک kapde بند کر دیں. kali lagi video ini mandi مائک lagi بند کر دیں. مائک بند کر دیں. hari ikra paise ginsi gere ko muko تقلب يتقلب کروٹیں لینا. تقلب المریض على الفراش لیلۃ امس. تمزق يتمزق پھٹنا. تمزق الکتاب. تمزقت الورقہ. تعلق يتعلق واسطہ رکھنا، تعلق ہونا. تعلق الرجل بشيخه حتى وافاه اليقين. لا يتعلق هذا الامر بفلان. تفرق يتفرق جدائی ہونا، بکھر جانا. تفرق اخوان بعد وفات والدهما. تفرق القوم ولم يتحدوا في هذه القضية. تفرقت كلمة القوم.
تجول يتجول گشت کرنا دورہ کرنا. تجول السائح في مناطق جبلية في الأرياف. لا يتجول العالم في الأسواق إلا لحاجة. تفرج يتفرج تماشا کرنا. تفرج الناس المبارات في البداية. توقف يتوقف موقف بند کرنا ہونا. توقف القطار بسبب الإضراب. تحرك يتحرك ہلنا. تحركت الشجرة بعد هبوب الرياح. تأثر يتأثر لغزش آنا ٹھوکر کھانا. تأثر الرجل في طريق في المسألة الفقيه. لا فقهية. يتأثر فقيه. لا يتأثر من ابتعد عن مصاحبة الأشرار. جيد، بارك الله. نعم شهزاد، تقلب اقرأ. يتقلب کروٹیں لینا. تقلب المریض علی الفراش لیلۃ امس. تمزق یتمزق پھٹنا. تمزق الکتاب تمزقت الورقہ. تعلق يتعلق وعدہ رکھنا ਉਹਨੂੰ ਆ تعلق ਕੇ ہونا. ਸਦਕਾ ਫਿਤਰ ਜਿਹੜਾ تعلق ਹੁੰਦਾ الرجل ਹੀ ਜਿਸ ਲੰਨ ਚੜ ਜਾਵੇ ਉਸ بالشيء حتى وفاه اليقين. ਚੰਦ ਚੜ ਜਾਵੇ ਤਾਂ ਉਸ ਰੱਖ ਲੈ يتعلق چک هذا الأمر بفلان. تفرق يتفرق جدائی ہونا بکھر جانا. تفرق أخوان بعد وفاة والديهما. تفرق القوم ولم يتحدوا في هذه القضية. تفرقت كلمة القوم. تجول يتجول گشت کرنا دورہ کرنا. تجول السائح في مناطق جبلية في الإرياف. لا يتجول العالم في الأسواق إلا لحاجة. تفرج يتفرج تماشا دیکھنا. تفرج الناس کلاس چھٹیاں ہو المبارات گئی من البداية. توقف يتوقف موقوف ہونا بند ہونا. توقف توقف القطار بسبب الإضراب. تحرك يتحرك ہلنا. تحركت الشجرة بعد هبوب الرياح. تعثر يتعثر لغزش آنا ٹھوکر کھانا. تعثر الرجل في الطريق في المسألة الفقهية. لا يتعثر من ابتعد عن مصاحبة الإشرار. طيب، في المسألة فقهية لا يتعثر من ابتعد عن مصاحبة الأشرار. نعم، بعده هذا محافظة ختم نبوة. دقيقة آگے پڑھ لیتے ہیں مزید الأفعال الجديدة. نعم، ان من میں هنا. سے ایک دو الفاظ کے معنی جاننے تھے. نعم، ما هو؟ گرمائی مقامات الاریاف. نعم، الأرياف جمع ريف، والريف مكان أخضر، جہاں سبزہ ہو، جہاں وہ جو نہیں ہوتا گھاس پھوس جو ہوتی ہے، جو پہاڑی علاقہ ہوتا ہے، سرسبز ہوتا ہے. ہریالی. فالأرياف جی جی نام ہریالی نام نام. ففي مثل هذه المناطق الجبلية، ایسی جگہیں جہاں پہاڑیاں بھی ہوں، سبزہ بھی ہو. نام. ما معنی حتی اور دوسرا وافقہ یقین. حتی اتاہ الیقین، یہاں تک کہ وافہ الیقین. نام وافاہ الیقین. وافا یوافی موافات، کہ اس صورت کو الناس کی بھی موت ہے آ پہنچے، موت اس کو پڑھنے آ سے یہ پہنچے، منزل پڑھنے سے یعنی اس کی موت یقینی ہو جائے. هذا نقول مثل ما نقول نا وہ اعبد یاد ربك رہتا ہے تو میں اعبد ڈنڈے بھی ربك جاتا حتى ہے. يأتيك اليقين، حتى وفاه اليقين. اور یہ توقف القطار بسبب الازراء. ما معنی ازراء؟ الاضراب معناه ہڑتال، ہڑتال. یہ جزاک اللہ خیر. هذا بعد سونے حبوب کا الريح تاج ریاح تیز ہوائیں چلنے سے. حافظ ڈالنا نا حافظ کتاب. حافظ عبد الحمید انت اغلق لاقطك. آپ کا مائک آن ہے، اس کو آف کر دیں، بند کر دیں. حافظ عبد الحمید، اللاقط مفتوح، اغلقه.
اللاقط مفتوح، أغلقه حتى لا يأتي صوتك. آپ کی آواز بار بار آ رہی ہے عبد الحمید، حافظ عبد الحمید. طيب الإضراب. يا أستاذ لاقيتك أيضا. طيب هل هناك سؤال آخر؟ کوئی اور سوال ہے؟ اضراب معنی ہو ہڑتال. نعم. فرج الناس المباراة من حبوب البداية. الرياح. لوگوں نے تماشا دیکھا، یا کیا ترجمہ ہوگا میچ کا شروع سے؟ نعم. تفرج مثل معناه مشاہدہ، مشاہدہ کرنا. تفرج یہ اصل اسی معنی میں ہے کہ تماشائی جو تماشا کرتے ہیں، خاص کر یہ تو کسی پروگرام میں ہو سکتا ہے جہاں لوگوں کی کثرت ہو. فهناك نستعمل فعل تفرج يتفرج. رعا یرا تو ایک بندے کے لیے بھی ہوتا ہے، جیسے میں نے دیکھا، آپ نے دیکھا، انا رأیت، انا شاہدت. لیکن انا تفرجت یعنی لوگوں کے ساتھ میں تماشائی بنا رہا. ففيه هذا الفعل خاص، تفرج يتفرج. نعم. يكفي جزاک. هذا. نعم بارک اللہ فیک. نعم. الآن نتقدم. حبوب الرياح یہ کیا تھا؟ ہواؤں کی تیزی. نعم. ٹھیک ہے. نعم. هبت الرياح، هب يهب، هبت الرياح یعنی ہوا تیز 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 ہوا چلی، آندھی طوفان کے معنی میں بھی آتا ہے. نعم. الآن اقرأي يا محافظة ختم نبوت، اقرأي. بسم الله الرحمن الرحيم. تسود يتسود. قال هنا تسود المكان بسبب تصاعد الدخان الكثير. تبيض يتبيض. سكون هنا. تبيض وجه الطفل، تبيضت الورقة. تمادى يتمادى حد سے بھرنا. تمادى الرجل في غيه وظلاله. تمارض يتمارض بیماری ظاہر کرنا. تمارض الطالب وليس بمریض حقا. تدبر يتدبر غور کرنا. تدبر الرجل في الأمر ولم يهتدي إلى الصواب. تحير يتحير حیران ہونا. تحير الرجل عندما رأى الببغاء يتحدث. تحيرت عندما نجح الطالب الكسول. تقارب يتقارب قریب قریب ہونا. تقارب الطلاب لسماع كلمة الأستاذ. تدارک یتدارک گزشتہ کی تلافی کرنا. تدارک القوم امرهم قبل ان یفوت الاوان. تولا یتولا کام سنبھالنا یا ذمہ لینا. تولا القائد رئاسة البلد. تولا الرجل منصب القضاء. طيب عابدة يوسف، اقرأي. عابدة يوسف. ببغاء کا معنی طوطا. نعم. ببغاء طوطا. جزاک. اور تسود المكان بسبب تصاعد الدخان الكثير. تصاعد تصاعد معنی اوپر جو اوپر جانے، صاعد یصعد، من تصاعد یتصاعد اوپر اٹھنا. جزاک اللہ. جب جب دھوئیں کے اوپر جانا. نعم، جب دھواں اوپر کو اٹھا تو اس سے پتہ چلا کہ یہاں پہ کچھ ہے. نعم. جب تسی کار نہیں ہوندے تے میں تے تسی کلی بیٹھی ہوندی ہاں، میں تے نعم. نہیں کدی بولا پایا میرے کول کوئی نہیں ہےگا، من میرے کول بقیت. نہیں ہےگا. میں تے نہیں نعم بولا پایا اقرأي. میری امی ابو کیوں نہیں میرے کول ہےگے. اقرأي عابدة، اقرأي. نعم. اسمع جبار، اقرأي أنت. بسم اللہ الرحمن الرحیم. تسود يتسود. قال هنا تسود المكان بسبب تصاعد الدخان الكثير. تبيض يتبيض. سفید ہونا. تبيض وجه الطفل. تبيضت الورقة. تمادى يتمادى حد سے بڑھنا. تمادى الرجل في غيه وظلاله. نعم. تمارض يتمارض بیماری ظاہر کرنا. تمارض الطالب
وليس بمريض حقا. ہم، تدبر يتدبر غور کرنا. تدبر الرجل في الأمر ولم يهتدي إلى الصواب. تحير يتحير حیران ہونا. تحير الرجل عندما رأى الببغاء يتحدث. تحيرت عندما نجح طالب الكسول. تقارب يتقارب قریب قریب ہونا. تقارب الطلاب لسماع کلمة الأستاذ. تدارک یتدارک گزشتہ کی تلافی کرنا. تدارک القوم امرهم قبل ان يفوت الاوان. تولا یتولا کام سنبھالنا ذمہ لینا. تولا القائد ریاست البلد. تولا الرجل منصب القضاء. طيب. نعم، من سيقرأ؟ نريد صوتا جديدا، يا نئی أستاذ، آواز. نعم. ما معنى تحير الرجل عندما رأى الببغاء يتحدث؟ نعم، ببغا، ببغا طوطا. جب طوطے نے بات آه. کی تو اس سے آدمی حیران ہوا. تحیر الرجل، آدمی حیران ہوا. عندما، جب. رأى الببغا، جب اس نے دیکھا کہ طوطا بول رہا ہے. نعم. ما معنى تدارك القوم أمرهم قبل أن يفوت الأوان؟ نعم، قبل أوان. أن يفوت. أوان معناه الوقت، قبل أن يفوت الوقت. جزاك الله. أنت اقرأ يا تصدق مرة، أنا آتي. نعم. بسم الله الرحمن الرحيم. تسود يتسود كلا هنا. تسود المكان بسبب تصاعد الدخان الكثير. تبيز يتبيز سفيد هنا. تبيز وجه الطفل. تبيزت الورقة. تمادى يتمادى حد سے بڑھنا. تمادى الرجل في غيه وظلاله. تمارض يتمارض بیماری ظاہر کرنا. تمارض الطالب وليس بمریض حقا. تدبر يتدبر غور کرنا. تدبر الرجل في الأمر ولم يهتدي إلى الصواب. تحير يتحير حیران ہونا. تحير الرجل عندما رأى الببغاء يتحدث. تخيرت عندما نجح الطالب الكسول. تقارب يتقارب قریب قریب ہونا. تقارب الطلاب لسماع کلمة الأستاذ. تدارک یتدارک گزشتہ کی تلافی کرنا. تدارک القوم امرهم قبل ان يفوت الاوان. تولا یتولا کام سنبھالنا ذمہ لینا. تولا القائد ریاست البلد او تولا الرجل منصب القضاء. معلمین میں سے کوئی اور پڑھ لیں، ایک عدد میں. تسود يتسود كالا هنا. تسود المكان بسبب تصاعد الدخان الكثير. تبيز يتبيز سفید ہونا. تبيز وجه الطفل. تبيزت الورقة. تمادى يتمادى حد سے بڑھنا. تمادى الرجل في غيه وظلاله. تمارز يتمارز بیماری ظاہر کرنا. تمارز الطالب وليس بمریض حقا. تدبر يتدبر غور کرنا. تدبر الرجل في الأمر ولم يهتدي إلى الصواب. تحير يتحير حیران ہونا. تحير الرجل عندما رأى الببغاء يتحدث. تحيرت عندما نجح الطالب الكسول. تقارب يتقارب قریب قریب ہونا. تقارب الطلاب لسماع کلمة الأستاذ. تدارک یتدارک گزشتہ کی تلافی کرنا. تدارک القوم امرهم قبل ان يفوت الاوان. تولا یتولا کام سنبھالنا ذمہ لینا. تولا القائد ریاست البلد. تولا الرجل منصب القضاء. ما معنی جملہ آخر؟ تولى القائد ریاست البلد. نعم، ذمہ تولى داری، يتولى. نعم، ذمہ داری ذمہ لی. داری اٹھانا. ریاست البلدی، حکومت یعنی الرئیس. يتولى قائد، الرئاسة. نعم. القائد ریاست البلد. نعم، وزیر اعلیٰ. یعنی باغ دوڑ سنبھالنا، ذمہ داری سنبھالنا.
تولیت هذه المسؤولیہ، مجھے یہ ذمہ داری ملی ہے. تولیت ان اعلم اللغة العربیہ، تولیت مسئولیت تعلیم اللغة العربیہ، مجھے یہ ذمہ داری دی گئی ہے کہ میں عربی سکھاؤں. تو اسی طرح کوئی بھی تولا یا تولا کو استعمال کر سکتا ہے. مثلا انا تولیت شراء الخضروات، مجھے یہ ذمہ داری دی گئی ہے کہ میں سبزی خریدوں. تولیت ان اشتری التمر، تولیت، تو یہ ہے. تولی الرجل، آدمی نے سنبھالا، منصب القضاء، یعنی وہ قاضی ہو، قاضی بنے، قاضی القضات بنے مثلا. طيب، نعم، هذا نكمل ثم ندرس من كتاب آخر. یہ ہم 4-5 افعال پڑھ لیتے ہیں، پھر میں نے یہ سوچا ہے کہ آج ہم کچھ حوارات بھی پڑھ لیں، دوسری کتاب سے کچھ حوارات بھی پڑھنی ہے. طيب، تقاعد. نعم، ما هو السؤال؟ ان سوال ہم، طولہ یا طولہ ایک ہوتا ہے نا منہ موڑنا، وہ اس کے روٹ ورڈز کچھ اور ہوں گے پھر. نعم یہ هو، تو ذمہ داری تھی نا طولہ نعم. یا طولہ. طيب، تو اس میں دو معنی آ سکتے ہیں. تولیت، میں نے ذمہ داری قبول کی، اور وہ جو آتا ہے وہ آتا ہے ولا یولی سے، فولا وہ واللہ مدبرن، سے. طیب فولا طیب. مدبرن. طيب، ہوں. اور قرآن مجید میں ہے تلک الرسل میں بھی، فول وجہ کا شطر المسجد شکریہ. الحرام، فولی، ولا یولی سے امر کا صیغہ ہے ولی. طيب، اقرأ هذا، اقرأ يا محمد تصدق هذه الأفعال. بسم اللہ الرحمن الرحیم. تقاعد یتقاعد، گھر بیٹھنا، ریٹائرڈ ہونا. تقاعد کل من تجاوز من العمر 50 سنة وفي الباکستان 60 سنة. تقاعد كل من بلغ عمره 50 سنة. تدین یتدین، دیندار ہونا. تدین العاصی والفاسق والمتجبر. تذوق یتذوق، ٹیسٹ چیک کرنا. تذوق الطباخ، اچھا ٹیسٹ چیک کرنا. تذوق الطباخ الادام بعد الطبخ. تقلص یتقلص، سمٹ جانا. تقلص الجلد من شدت برد. تفاخر یتفاخر، فخر کرنا. یتفاخر الناس ای یتفاخر الناس ای فیما بینہم. من یقرأ. تقاعد یتقاعد، گھر بیٹھنا، ریٹائرڈ ہونا. میری باری ہے. تقاعد كل من تجاوز من العمر 50 سنة. تقاعد كل من بلغ عمره 50 سنة. تدین یتدین، دیندار ہونا. تدین العاصی والفاسق والمتجبر. تذوق یتذوق، ٹیسٹ چیک کرنا. تذوق الطباخ الادام بعد الطبخ. تقلص یتقلص، سمٹ جانا. تقلص الجلد من شدت البرد. تفاخر یتفاخر، فخر کرنا. یتفاخر الناس ای فیما بینہم. تقاعد یتقاعد، گھر بیٹھنا، ریٹائرڈ ہونا. تقاعد کل من تجاوز من العمر 50 سنة. تقاعد كل من بلغ عمره 50 سنة. تدین یتدین، دیندار ہونا. تدین العاصی والفاسق والمتجبر. تذوق یتذوق، ٹیسٹ چیک کرنا. تذوق الطباخ الادام بعد الطبخ. تکلس یتکلس، سمٹ جانا. تکلس الجلد من شدت البرد. تفاخر یتفاخر، فخر کرنا. یتفاخر الناس ای فیما بینہم. یا شیخ حافظ عبد الحمید حفظك الله، كيف أنت؟ ما معنى المتجبر؟ هل تعرف؟ الحمد لله أنا بالخير. تعرف ما معنى المتجبر؟ متجبر، متجبر جبار ہے نا، فاسق اور جبار کا دیندار. شکرا متجبر جزاک. جبار. میں اس کو پڑھ دوں. تقاعد یتقاعد، گھر بیٹھنا، ریٹائرڈ ہونا. تقاعد کل من تجاوز من العمر 50 سنہ.
تقاعد كل من بلغ عمره 50 سنة. تدین یتدین دیندار ہونا. تدین العاصی والفاسق والمتجبر. تذوق یتذوق. تذوق یتذوق ٹیسٹ چیک کرنا. تذوق الطباخ الادام بعد الطبخ. تقلص یتقلص سمٹ آنا سمٹ جانا. تقلص الجلد من شدت البرد. تفاخر یتفاخر فخر کرنا. یتفاخر الناس ای فیما بینہم. لوگ فخر کرتے ہیں آپس میں ایو فیما اس بارے میں کہ جو ان کے بیچ ہو. کیا ترجمہ ہوا اس کا جملے کا؟ ایو نہیں ہوگا، یہ ہوگا تفاخر الناس ای فیما بینہم، لوگ باہم فخر کرتے ہیں، یعنی کہ یہ تفاخر الناس کی ہی وضاحت کی گئی، اسی کی تفسیر کی گئی ہے، یعنی کہ تفاخر باہم آپس میں. هذا ما ای فيه یعنی الغرض. صحیح. کوئی اور پڑھ لیں، وحید اللہ بھائی آپ پڑھ لیں. بسم اللہ الرحمن الرحیم. تقاعد يتقاعد قربتنا ریٹائرڈ ہونا. تقاعد كل من تجاوز من العمر 50 سنة. تقاعد كل من بلغ عمره 50 سنة. تدين يتدين دیندار ہونا. تدين العاصي والفاسق والمتجبر. تذوق يتذوق ٹیسٹ چیک کرنا. تذوق الطباخ طيب يكفي الإدام. يكفي يكفي. هل هناك سؤال؟ اسم کوئی سوال ہے کیا؟ نعم، فهمتم هذا؟ المتجبر کا معنی سرکش. نعم. هنا یا استاذ صوت لم افتح. نعم، ما مائکروفون معنى؟ بند ہے. المتجبر غیر مسموع یا استاذ غیر مسموع. طيب، ما هو السؤال؟ کیا سوال ہے؟ ما معنی المتجبر؟ سرکش. نعم نعم، ناصب. جيد. المتجبر، المتجبر الذي عنده هذا المتجبر یعنی جس میں جو ہے نا جبار. نعم، المتكبر يعني المتكبر. طيب، دقيقة ندرس الحوارات. أنتم تقرؤون هذه الحوارات؟ ابھی کچھ حوارات بھی آج پڑھ لیتے ہیں. میں نے یہی سوچا تھا کہ کچھ حوارات آج پڑھنے ہیں حتى نفهم هذه القضية أيضا. طيب، اقرأوا هذا. اقرأوا، أنت اقرأ. من موجود معنا؟ اقرأوا هذا الحوار. نعم كلنا موجود، ولكن الشاشة غير مرئي. نعم، الآن صحيح؟ الآن صحيح ولا؟ لا لا لا. لا لا لا، اوپن نہیں ہوئی فائل. غیر واضح. طيب، افتح ملف.
يا أستاذ افتح الملف. یہ استاد محترم کا مائک بند ہے، ابھی آن ہو گیا. اقرأي. الآن فتح طيب الملف. الآن أنتم اقرأوا، آپ ابھی یہ پڑھ لیں، یہ حوار پڑھ لیں. ٹھیک طيب ہے. حسن. بسم اللہ الرحمن الرحیم. حسن، ماذا تفعل في نئے لوگوں کو موقع دیں. أستيقظ في الصباح الباكر وأصلي الفجر بالجماعة. حسن، وماذا تفعل بعد الفجر؟ رياض، أتريز وأمشي في البستان. حسن، هل تجري كذلك؟ رياض، نعم، أجري في بداية الرياضة. حسن، كم دقيقة تجري يوميا؟ رياض، أجري 20 دقيقة. حسن، وهل لك في اليوم مطالعة الكتب؟ رياض، نعم، أطالع في المساء يوميا نصف ساعة تقريبا. حسن، ومتى تنام في الليل؟ رياض، أنام مبكرا حتى أستيقظ مبكرا. حسن، هذا أمر مستحسن سأفعله كذلك. الكلمات المؤنثة للبنات، أي ماذا تفعلين في اليوم كله؟ هل تجرين كذلك؟ هل لك في اليوم مطالعة الكتب؟ متى تنامين في الليل؟ من يقرأ؟ من الآخر؟ بسم الله الرحمن الرحيم. حسن، ماذا تفعل في اليوم كله؟ رياض، أستيقظ في الصباح الباكر وأصلي الفجر بالجماعة. حسن، وماذا تفعل بعد الفجر؟ رياض، أتريض وأمشي في البستان. حسن، هل تجري كذلك؟ رياض، نعم، أجري في بداية الرياضيات. حسن، كم دقيقة تجري يوميا؟ رياض، أجري 20 دقيقة. حسن، وهل لك في اليوم مطالعة؟ رياض، أنام مبكرا حتى أستيقظ مبكرا. حسن، هذا أمر مستحسن سأفعله كذلك. بار بار اس کو آپ پڑھ سکتے ہیں کسی فرض کے اوپر. يوميتي. حسن، ماذا تفعل في اليوم كله؟ رياض أستيقظ في الصباح الباكر وأصلي الفجر بالجماعة. حسن، وماذا تفعل بعد الفجر؟ رياض أتريز وأمشي في البستان. حسن، هل تجري كذلك؟ رياض، نعم، أجري في بداية الرياضة. حسن، كم دقيقة تجري يوميا؟ رياض أجري 20 دقيقة. حسن، وهل لك في اليوم مطالعة الكتب؟ رياض، نعم، أطالع في المساء يوميا نصف ساعة تقريبا. حسن، ومتى تنام في الليل؟ رياض أنام مبكرا حتى أستيقظ مبكرا. حسن، هذا أمر مستحسن سأفعله كذلك. الكلمة المولدة للبنات. طيب، ماذا الكلمات المؤنثة للبنات. أنا حسن، ومن طيب. الرياض كي أتحاور. مهم. من هو الرياض؟ من كان
طيب، يكفي هذا. أنتم قرأتم هذا الحوار. هل هناك سؤال حول جملة أو كلمة؟ نعم، محمد تصدق، هل هناك سؤال؟ لا لا يا أستاذ. طيب، فهذا الحوار أجري يتعلق أجري يومیتی، یعنی یہ سوال آیا تھا کہ ہم کیسے حوارات بنائیں، کیسے ہم حوار لکھیں. فأنا قلت لكم كتابة الحوار أمر سهل، نأخذ الأفعال ونكون الجمل كما هنا، كما في هذا التدريب، كما في هذا الحوار. ماذا تفعل في اليوم كله؟ أستيقظ. وماذا تفعل؟ أتريض، أمشي. هل تجري؟ نعم أجري. كم دقيقة؟ أجري 20 دقيقة. فبهذه الطريقة نرجو من المشاركين المشاركة في المناقشة، في حصة المناقشة أيضا، وهكذا نكون الحوارات. طيب، هذه صيغ المذكر وهذه صيغ المؤنث. ماذا تفعلين؟ هل تجرين؟ هل لك؟ متى تنامين؟ اور مذکر کے لیے کیا ہے؟ متى تنام. یہ ایک نموذج میں نے پیش کیا ہے کہ اس طرح سے ہم حوارات بنائیں بھی اور حوارات کو بولیں بھی. في حصة المناقشة لابد أن نتحدث، لابد أن نتكلم ساعة كاملة حتى يسهل علينا التحاور وحتى يسهل علينا التحدث. فهمتم هذا؟ نعم، بارك الله فيك. نعم، معنا الشيخ أبرار حسين، تفضل.